Salam alaikum. Je me représente pour les personnes qui ne me connaissent pas. Moi, c'est Ebtissam Dahan Boukhaled. Je suis psychologue clinicienne. Je suis spécialiste en neuropsychologie. Et j'exerce depuis plus de 10 ans maintenant. Je reçois beaucoup, au sein du cabinet, beaucoup de parents, mamans et papas et enfants et aussi dernièrement adolescents. Et donc, j'ai voulu profiter من الاسبوع نتاع الاختبارات pour vous parler على الضغط النفسي اللي راهم يمارسوه الوالدين على الاطفال وعلى المراهقين كي يبغوا يفوتوا اختبارات ولا كي يكونوا في العام تاع الامتحان que ce soit la 5e le BM ou la bac. Donc surtout que dernièrement on est tout le temps angoissé, tout le temps stressé à cause du Covid. Ça c'est une période tout à fait normale, surtout que depuis la rentrée scolaire les parents n'avaient pas vraiment hâte que leur enfant regagne les bancs de l'école, alors que les enfants, ils en avaient marre de la pression de rester tout le temps à la maison, qu'ils ne pouvaient même pas sortir. Donc d'un côté, je comprends les parents, je comprends leur angoisse, je me mets à leur place. Je suis moi-même parent, donc je comprends très bien. Par contre, la pression, هذاك التأثير اللي رانا نحطوه بزاف على ولادنا هذاك اللي راح يعطيهم beaucoup de négativité هو اللي راح يخلي الأطفال تاوعنا راح يكون عندهم des dépressions. الأطفال راهم يديروا des tentatives de suicide, ils font des fugues, beaucoup de choses. C'est-à-dire les résultats تاع هذا التأثير النفسي رانا نديروه على الأطفال تاوعنا à cause de الاختبارات وعلى جال الامتحانات راح يكون عندهم des résultats néfastes عليهم. Tout d'abord, il y a certains parents qui m'ont dit c'est-à-dire علاش حنايا والدينا ما كانوش يديروا لنا هكا لا بريسيون كانوا بلوز اليز وحنا كنا نقروا وحدنا. Faut pas oublier que le programme scolaire تاعنا est différent على le programme scolaire تاع دروك. Là déjà حنا on avait moins de pression, on avait moins de matière, moins de cours. Donc déjà que l'enfant se retrouve sous pression toute la journée à l'école. Rentrer à la maison, il veut retrouver un environnement sain, un environnement de sécurité. Il veut se reposer, se retrouver. Donc là, rentrer à la maison, il retrouve la maman derrière lui. يدخل شادرت خدمت اليوم شحال ديت كي بانت لك شا قالوا لك شا ما قالوا لك etc etc. S'il ne l'écoute pas, là ça va être le rôle du papa تاني يجي pour exercer تاني هذيك la pression تاعه. لا خصك تقرا خصك دير عندك examen عندك منا je vous disais tout à l'heure qu'il y a beaucoup d'exemples sur ça. Par exemple, dernièrement, j'ai reçu un adolescent qui est en 4e année moyenne. Donc, avec une très grande pression. Dès la première fois, c'était apparent. C'est un adolescent très nerveux, on ne comprenait pas. Il est nerveux. Donc, quand je lui ai parlé, il m'a dit أنا الأستاذ اللي يدخل يقول لي بلي راكم في العام تاع l'examen وعندكم que 2 trimestres وخاصكم تحفظوا خاصكم تديروا خاصكم نزيد ندخل للدار نلقى ماما تقول لي خاصك دير خاصك تحفظ انتيا ما غادي يكون ما تحفظش ما عندكش افنير غادي يكون ما تقراش ما عندكش دير ولا دي فوا تقول لي بلي اودي انت ماشي تاع قرايه اودي انت ما غاديش تقرا اكسيتيرا اكسيتيرا اكسيتيرا. قال لي دونك انا عييت وكرهت من هاد لا بريسيون من ليكول نزيد نجي للدار. اي سي نورمال جو مي ا سا بلاص كيف كاع النهار هو يسمع ديجا في لي نيجاتيفيتي او سان دو ليكول ونزيد ندخل للدار نزيده انا اوسي beaucoup de négativité. À un moment donné, il ne se retrouve plus. À un moment donné, il va penser au suicide. À un moment donné, il va penser à la fugue. À un moment donné, son cerveau ne va plus supporter tout ça. Donc, c'est normal qu'il explose. C'est normal que son comportement change. Et c'est normal que son comportement vire vers le négatif. Donc, un autre exemple où une petite fille m'a raconté une petite histoire. Donc, قالت لي بلي أنا اليوم ديت في الرياضيات 8 على 10. قلت لها تري بيان ماما ايتي كونطونت. قالت لي بصح بنت خالتي دات 10 على 10. قلت لها بوغ اي الوغ قالت لي ماما قالت لي علاش ما ديتيش كيفها. دونك elle n'était plus contente de sa moyenne alors qu'elle a eu très bien 8 على 10. C'est une excellente note. 10 على 10 c'est excellent, mais aussi 8 على 10 c'est excellent. Donc la maman ne s'est pas contentée d'être contente avec sa fille, mais elle l'a comparée avec une autre. Alors كي نكومباري ولدي ولا بنتي مع طفل واحد اخر هنايا راني حطمت له الثقة في النفس. حطمتها c'est-à-dire quand on compare un enfant ou un adolescent à quelqu'un d'autre هنا وين راني نحطم له في الثقة تاع النفس تاعه. الثقة في النفس هي بقال فيد نعمروه حنايا بالمدح
نعمروها حنايا كي نكونوا فرحانين بولادنا وبلي زيكسبلوا تاعهم كي نكومباروهم مع دوطخ زونفون. هنا رانا نجو نخوفوا في هذاك البقال بيتي تابتي حتى لي يوصلوا لاج ادولت complètement détruit. Pour ça qu'on voit des adultes qui n'arrivent pas à réussir leur vie. Parce que tout simplement, ils n'ont pas confiance en eux, ils n'ont pas confiance en leur capacité. Parce que étant enfant, on n'a pas la chance de voir tout ce qu'ils ont comme capacité. Donc, mon message, le message que plus les parents, que ce soit mère, père, ou là aussi les tantes, كاين des enfants qui sont suivis par يتبعوهم عماتهم ولا خالاتهم ولا. Donc, à toutes les personnes اللي genre ils suivent l'enfant في القرايه تاعه. S'il vous plaît, حاجه الاولى عطوا مجال الطفل للحوار ولا للمراهق. كي نقول طفل سافيدير طفل ولا مراهق، عطوه مجال الحوار. كي يدخل للدار الحاجه الاولى ما تقصيش على الدا خدم ولا ما خدمش، كيفوت لا جورني تاعك سيتي كومون، يهضر الحال كيبان لك سافا ليكزامان خدمت مليح يقول لك ما خدمتش مليح، قال بورطون البارح شفتك ريفيزيت دونك معليش اساي لا بروشين فوا دير بلوس، تا درت لي بوسيبل تاعك اليوم. ما نحطماش ما خدمتش مليحه وسي نورمال ما قريتش، سي نورمال كو ما تخدمش، نو ما خدمتش مليح داكور زير روحك بلوس، زيد بلوس، دوك نزيد انا نعاونك ولا بروشين فوا تو ياريفغا ميو. هكذا au moins بينت له بلي جي كونفيونس ان لوي، بلي il a des capacités، بلي va y arriver un jour il y arrivera. كي نجيب لي بنتي ولا ولدي لا نوت تاعه نفرح بها، ما نحوش نفهم بنت الخاله وولد الخال وبنت الجوارين شحال دات، سي با امبورطون. لو بلوز امبورطون سي كو مون انفون ا في سون بوسيبل وجاب لي النقطه تاعه وراه فرحان وانا فرحت معاه بها. نعطوا مجال الطفل للحوار، نعطوا ما نكومباروش اطفال الاخرين، نزيدوا لهم في الثقه تاعهم، نعطوهم خاص لونفون خاصه يكبر في ان انفيرونمون سان باش يكون ان ادولت ريسبونسابل وتاكل على روحه وداير الثقه في روحه. بصح باش يكبر هذا باش يولي راجل ومراه، ساجير باش يولي راجل ومراه ريسبونسابل، قد يعطينا حاجه بوزيتيف بور سيت سوسيتي. خاصنا حنا اوتون كو بارون طونت اونكل ما نعطوه المجال باش يسكسبريم، نعطوه المجال باش يورينا باللي واه يا كيك شوز كي ديرونج، ماشي ما نخوفوش طول الوقت، ماشي يجي لونفون يخاف باش يقول لي بلي معلمه زقات عليه ولا المعلمه قالت له مش عارفه انايا ما يحكي لكش، باسكو انا ما عطيتهش المجال لا كومونيكاسيون. كون نعطيه كي يدخل نعطيه المجال للحوار، نعطيه une certaine liberté. Quand je dis une certaine liberté, مانيش نقول لكم بلي خصكم تخلوه يدير tout ce qu'il veut, mais non pas du tout, je ne dis pas ça. mais كي يدخل من القرايه لي با اوبليجي يدخل من القرايه يروح للقرايه. كي يدخل من القرايه نخليه ياكل في غرداه، نخليه يلعب، خليه ليكوت لا ميوزيك s'il veut écouter de la musique، يلعب un jeu s'il veut يلعب un jeu، نخلي له une certaine un repos un temps de repos، بعد يروح يقرا. بصح ميم كي يكون يقرا نعطيه ان طون دو روبو تاني باش الى سيمي سكيل ابري، ماشي اليوم يحفظ الغدوه ينسى، سي نورمال كو الغدوه ينسى باسكو نا با يو دو روبو، ما خلاش السيرفو تاعك داسيميلي سكيل ابري. دونك كيما حنا اوتون كو ادولت نعيو، كيما حنايا اوتون كو ادولت كون يكون الريسبونسابل تاعنا ولا المدير تاعنا يدير لنا لا بريسيون، ما نخدموش ما نعطوش كاع لا كاباسيتي تاعنا، الوغ كو كون الريسبونسابل تاعنا يعطينا يسمع لنا ويعطينا المجال للحوار ويعطينا ستادير يدير فينا كونفيونس، يدير فينا ثقه، نخدمو بلوس نعطو له بلوس، نلقوا روحنا سون فيغ اتونسيون نمدو بلوس باسكو نحس روحنا كي اللي راه داير فينا كونفيونس خصنا نردو له هذيك لا كونفيونس. سي لا ميم شوز افيك لونفون، كون نتايا تعطيه une certaine liberté، تسمع له، تحط روحك في بلاصته، تسيي تخليه يسكسبريم، tu les émotions تاعه يكونوا aussi importantes que القرايه. vous allez voir combien comment le comportement de l'enfant va changer et comment ce comportement va être positif sur sa scolarité, comment il va être excellent pour sa scolarité. Donc s'il vous plaît, donnez-leur une chance de vous parler, donnez-leur une chance de s'exprimer, donnez-leur une chance de communiquer avec vous et vous allez voir combien l'enfant va changer.
ما نزيدوش عليه، ما نزيدوش. هذاك التاثير النفسي هو عنف نفسي. خاصنا نحبسوا من هذا العنف النفسي واللفظي والجسدي اللي رانا نمارسوه على اطفالنا. خاصنا نكونوا de bons parents pour eux باش يكبروا سالمين. Sur ce, j'espère que vous allez prendre en considération ces paroles parce que vraiment beaucoup d'enfants souffrent de ça. Vraiment beaucoup d'enfants souffrent. والريزولتا تاع هذا التاثير النفسي اللي نديروه لولادنا على جال الاختبارات وعلى جال الامتحان راه غادي يولي عليهم سلبيا. alors que ينجموا يكونوا toujours ألاز وإيجابيين وتما وين غادي ينجحوا أكثر ويعطينا ان ريزولتا ميور. السلام عليكم.